کل جہان دیاں خیراں منگو، ہر انسان دیاں خیراں منگو، کمتر آہدے سارے مارکا پاکستان دیاں خیراں منگو۔ اوندے بعد فوراً میں زبان تے آندا پیاں، ساکوں کوئی کجھ نہ آکھے، اساں ہر زبان دی خیر منگدوں۔ بلوچی سندھی اݙاریاں چنڳیاں، بلوچی سندھی اݙاریاں چنڳیاں، پنجابی پشتو دیاں یاریاں چنڳیاں، سرائیکی اردو سمیت کمتر وطن دیاں ٻولیاں اے ساریاں چنڳیاں۔ روہی تھل دامان دے لوکو، بکھر اوچ ملتان دے لوکو، وادی کاغان دے لوکو، پسنی تے بولان دے لوکو، تربت تے مردان دے لوکو، نمرو تے عثمان دے لوکو، تھر تے چولستان دے لوکو، سندھڑی سندھ مہران دے لوکو، جذب جنون جہان دے لوکو، ٻیٹ تے کیا میدان دے لوکو، راجن پور روجھان دے لوکو، کوٹ مٹھݨ پیران دے لوکو، ڈیرہ غازی خان دے لوکو، کمتر آہدے خوش پئے وسو، پورے پاکستان دے لوکو۔ ہاں، ہݨ میں اپݨی ڳالھ کرینداں۔ آدمی صاف صاف ہیسے بس۔ ساݙی جنگ فاصلے دے خلاف ہے، کہیں دے خلاف کائنی۔ کیوں ونڄوں اساں 300 میل کرائے بھر دے نال؟ کوئی کم نہیں۔ ساکوں سہولتاں گھر دے نال جو چنڳاݨی صاحب، ایہو جھیڑا ویندا پئے۔ آدمی صاف صاف ہیسے بس، نہ عین غین کاف ہیسے بس، دلیل نویں صوبے دی فاصلے دے خلاف ہیسے بس۔ روہی تھل تے ٻیٹ دی جنگ اے، روہی تھل تے ٻیٹ دی جنگ اے، روٹی ٹکر پیٹ دی جنگ اے، نواں صوبہ نوکریاں ملسن کمتر سیکرٹریٹ دی جنگ اے۔ سید دا دفتر کھلدا ودے، ملک نواز صاحب سݨو، سید دا دفتر کھلدا ودے، دل شودا ہے بھلدا ودے، ٻال تاں کمتر 16 کر ڳئے، 16 سال توں رلدا ودے۔ او ٻال ایم اے کر ڳئے، بدلہ ریت تے وسݨ کھڑ ڳئے، کتا ہے۔ میرا فائل دے نال ہی لڳدا پئے کتا۔ کیوں کھڑے ساں صوبہ منگدوں۔ بدلہ ریت تے وسݨ کھڑ ڳئے، نکتہ نواں ݙسݨ کھڑ ڳئے، 16 پڑھیا کاکتی چھوہر موٹر سائیکل کھسݨ کھڑ ڳئے۔ ساݙے مسئلے حل کرو بابا، اساں تے گھلݨے ہیں، ساݙیاں ڳالھیں ضروری ہن۔ ظرف ضمیر بچا تے رکھیں، ظرف ضمیر بچا تے رکھیں، جذبے کھیر بچا تے رکھیں، کمتر وقت دا کوئی نہیں پتہ ہے کتیر بچا تے رکھیں۔ یاریاں یارݨ چھوڑ ݙیویجن، یارݨ یاریاں چھوڑ ݙیویجن، سچ دے کارݨ چھوڑ ݙیویجن، کمتر جے کر ڄاݨے کوئی نہ پھوتاں مارݨ چھوڑ ݙیویجن۔ تیں گھٹ گھٹ ڳلکیاں پاتیاں ہن، ہر الیکشن تے ڳلکیاں پیندن، تیں گھٹ گھٹ ڳلکیاں پاتیاں ہن، تیݙی کچھ وچ مڑی کاتیاں ہن، توں ہݨ وی کمتر کوڑا ہئیں، تیں پر وی قسماں چاتیاں ہن۔ واہ واہ، زبردست۔ تیں گھٹ گھٹ ڳلکیاں پاتیاں ہن، تیݙی کچھ وچ مڑی کاتیاں ہن، توں ہݨ وی کمتر کوڑا ہئیں، تیں پر وی قسماں چاتیاں ہن۔ پورے پاکستان اچ راشد عزیز بھٹہ صاحب، رمک کنے گھن تے شاہ والی تائیں 500 میل دی سڑک بچی پئی ہے۔ الماس بھائی صاحب، چارے صوبے the traffic ایندے اتے ہے، سڑک کائنی۔ کیا ہے؟ بھا لا۔ سوئی گیس کائنی، بھا لا۔ یونیورسٹی نہیں ہے، بھا لا۔ کیوں بھا لاؤں؟ سوچ سنڄاݨ اچ کھڑے رہ ڳئے، سوچ سنڄاݨ اچ کھڑے رہ ڳئے، مارکا ٻاݨ اچ کھڑے رہ ڳئے، جنگ تاں کمتر ساری مک ڳئی، تیر کمان اچ کھڑے رہ ڳئے۔ میں حق دے پختہ اصول کرݨن، میں حق دے پختہ اصول کرݨن، ہٹھپ علیحدہ مسئول کرݨن، توں چھوڑ کمتر ٻی ہیرا پھیری، میں سارے ورثے وصول۔ میݙے وطن دا امیر جاڳے، میݙے وطن دا فقیر جاڳے، میݙی تاں کمتر ایہا دعا ہے، خدا کرے ہے ضمیر جاڳے۔ میں ڳالھ شروع کیتی خواجہ فرید دے کنے، میݙے ٻہوں سارے دوست آئے ٻیٹھے، میں ڈھیر ٹائم نہیں گھندا، میں فرید دے حوالے نال ڳالھ کوں مکیندا پیاں۔ فرید قدرت دی کل عطا ہے، فرید قدرت دی کل عطا ہے۔ سرائیکی قومی زبان، ایہو بیان ہووے، ایہو اعلان ہووے، سرائیکی، سندھی، پنجابی، پشتو، اردو، بلوچی، قومی زبان ہووے، قومی زبان ہووے۔ تے ڳالھ ہی مک ڳئی۔ میں فرید دی ڳالھ کر تے اجازت گھنساں تاکہ سارے دوست حصہ گھن سکن۔ فرید قدرت دی کل عطا ہے، فرید خادم مصطفیٰ ہے، فرید مدنی دے در گدا ہے، فرید روہی دا بادشاہ ہے، فرید شاعر وی بے پناہ ہے، فرید علم و ادب دی جا ہے، فرید گنگے دا قل الا ہے، فرید فقر سر و فنا ہے، فرید سودھائی کیندا بھرا ہے، فرید سودھائی کیندا بھرا ہے، فرید کافی دی ابتدا ہے، فرید کافی دی انتہا ہے، فرید بارے ݙسایا کمتر، اڄݨ توں پچھدی فرید کیا ہے؟